ਕਹਿੰਦੇ ਕਾਰੀਓ ਵਪਾਰੀ ਕੁਦਸੀ ਜਬ ਰੂਹ ਕੇ ਚਾਰ ਅਸਰ ਤੋਂ ਬਣਦਾ ਹੈ ਮੁਸਲਮਾਨ ਯਾਰੋ ਜਿਹਦੀ ਚਾਰੇ ਸਿਫਤਾਂ ਖੁਦਾ ਦੀਆਂ ਨਾ ਆਮ ਮਖਲੂਕ ਵਿੱਚ ਮੁਸਲਮਾਨ ਹੋ ਜਾਏ ਤਾਂ ਉਹਦੇ ਚਾਰ ਸਿਫਤਾਂ ਖੁਦਾਈ ਪੈਦਾ ਹੁੰਦੀਆਂ ਤੇ ਜਿਹਨੂੰ ਖੁਦਾ ਕਵੇ ਖਲਕਤਾ ਹੋਵੇ ਯਦੀ ਤੈਨੂੰ ਮੈਂ ਹੱਥਾਂ ਨਾਲ ਬਣਾਇਆ جس رات کرے پیدا ہو ਇਸ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਕਰਕੇ ਉਹ ਸ਼ਖਸੀਅਤ ਨਹੀਂ
کہ آدم علیہ السلام کی اولاد ہے کیوں ایسا تو کرتے ہیں اولاد کی محبت جی وہ اگلی سی انسان کے سینے میں پی گئی ہے جس طرح کا جو پڑھیا ہوئے ان پڑھ ہوئی یا بڑھا ہوئی یا جوان ہوئے لیکن اولاد کی محبت جی وہ سدا باہر رہتی ہے اولاد کے لیے شیر میں کر رہے لیکن اولاد کی تکلیف دیں گے تو فطری طور پر انسان برداشت نہیں کر سکتا پھر جناب آدم کریم کی ذات کرامی جب تنہائی یا اختلاف پن محسوس کیا تو ان کی پروردگار عالم میں اکیلا تاج آتا قدرت نے توجہ دیتی اور خالق کائنات نے چاہا کہ ایک جوڑا پیدا کر ایک سنگر پیدا کر آپ کو ایک پانی کا ہو تصور کیا گیا یا ایک آواز آئی اور فرمان دن میں ایک جگہ کروایا کہ سفید پرندہ بے گیا میں دیکھنے کے بعد بے ہوش ہو گیا اور فرمان دیا تو میں ہوش آئی ایک کھپی پسلی میری کے لیے نہیں جو ہے جب یہ رمضان تھا کہ جب میں فریل ہویا تو میں ویک کر ایک عورت عورت ہی پہ کرے حسن و جمال کا مجسمہ ہے وہ میرے کو بیٹھی ہے یہ آواز آئی اے آدم کہ میں تیرا ساتھی پیدا کر دیتا میں اس وجہ سے جناب ایک کریم آقا اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا عورت نہ پیار کرے کرو جب بلدر کے طور پہ انہوں سختی نہ کرے کرو کیونکہ ایک ڈگی پسلی کے پیدا ہوئی ہے اگر انہوں سیدھا کیتا جائے گا تو ٹوٹ جائے گی یہاں کا جناب پیار کرو انہوں جبلت انہوں عادت انہوں مزاج انہوں خمیر جناب ڈگی پسلی کے یہاں کا جناب پیار کیتا کرو لیکن قلت وقت حضرت جناب حوا کریم کی ذات گرامی نے حضرت آدم علیہ نبی علیہ الصلوۃ والسلام روح قدرت نے جب ویکھیا کہ جناب کریم کا قانون قدرت سی حضور بسم اللہ میرے کریم نے جناب ہوا کریم کی ذات گرامی آدم علیہ نبی علیہ الصلوۃ والسلام کی ذات گرامی قلت وقت جنت سے باہر آ گئے میرے دوستوں نے گرامی حضور سرکار آدم علیہ نبی علیہ الصلوۃ والسلام کا خالق کائنات نے تخلیق کا پہلے نقشہ بنایا جب بھی کوئی سین کی نقشہ آنا ہو تو وہ واسطے عربی قانون ہے کہ وہ واسطے وایا طے کیتا جاتا ہے کہڑے رستے تو لے کے آنا ہے گورنر ہاؤس سے چلیں گے فلاں روڈ پہ جائیں گے فلاں روڈ پہ جائیں گے وہاں سے اتر گئے داتا صاحب کی روڈ سے گزرتے ہوئے علامہ اقبال رحمت اللہ علیہ کے مزار پر چادر چڑھائیں گے شاہی مصر مسجد کا وزٹ کریں گے واقعی راستہ فلاں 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 سے ہو کر آپ اپنے جائے کے یہاں پر واپس فلاں ہوٹل میں یا گورنر ہاؤس پہنچایا جائے گا اج سوچ لے کہ میرا پرونا کہڑے راہ جانا ہے کہ رب نے نہیں سوچا کہ آدم کو میرے محبوب نے کر بدمارش نے لگنا انڈیا ہر بندہ محسوس کرتا ہے میزبان صاحب شعور ہوئے محسوس کرتا ہے کہ راہ کوئی سمیت کوئی گردی نہ ہو نبی ناپاک رستے دنیا میں تیرا مہمان اگر رستے جڑ گے تو تدر کے محمد کر دینا میرا رب نے جدو محبوب لگانا سینے غلط ہے تکلیف نہ ہوئے تو یار میرا پرانا ووٹ غلط ہوئے تکلیف ہوتی ہے نبی راہ چلیں گے تو ووٹ نظر آئے
ਜਿਹੜਾ ਹੁੰਦਾ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਨੂੰ ਜਨਾਬ ਸਟੈਂਡ ਬਾਈ ਕਰੇ ਮਹਿਰਾਜ ਜਨਾਬ ਜ਼ਿੰਦਗੀ ਪਲ ਰੱਬ ਦਾ ਮੁਨਕਰ ਹੋਵੇ ਰੱਬ ਦੂਜੇ ਪਲ ਇਜ਼ਾਜ਼ ਦੇ ਕੇ ਉਹਦੇ ਸੀਨੇ ਚੋਂ ਮੁਸਤਫਾ ਗੁਜ਼ਰੇ ਇਹੀ ਖਿਆਲ ਅਸੀਂ ਆਹਾਂ ਇਸ ਤੋਂ ਕਰੂੰ ਇੱਕ ਵਾਰ ਦਰੂਸ਼ੀ ਮੌਲਾ ਯਸਰ ਦੇ ਸਲਮ ਰਹਿਮੀ ਦੇ ਕਹਾਰੇ ਨੇ ਜੀ ਕੋ ਕੁਲ ਦੇ ਕੇ ਵੀ ਨੂਰੇ ਮੁਸਤਫਾ ਨੂੰ ਰੱਖ ਦਿੱਤਾ ਤੇ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ ਕਿ ਆ ਜਾ ਬਈ ਸਾਰੇ ਜਿਹੜੇ ਸਜਦਾ ਕਰੋ ਸਜਦਾ ਕਰਾਇਆ ਅੱਲਾਹ ਦੇ ਬੰਦੇ ਸਜਦਾ ਕਰਨ ਵਾਸਤੇ ਤਮਾਮ ਅਰਵਾਹ ਨੂੰ ਤਮਾਮ ਜਨਾਬੇ ਬੰਦਾ ਕੁਸਤੀ ਤਮਾਮ ਕੁਖੀ ਤਮਾਮ ਫਰਿਸ਼ਤੇ ਆ ਗਏ ਯਾਰੋ ਮਕਾਮੇ ਮੁਸਤਫਾ ਔਰ ਮਕਾਮੇ ਬਸ਼ਰੀਅਤ ਮਕਾਮੇ ਇਨਸਾਨੀਅਤ ਦੇ ਤੋਂ ਬੜਾ ਕੀ ਹੋਵੇ ਜਿਹੜੇ ਅੱਗੇ ਖੁਦਾ ਦੇ ਉਹ ਫਰਿਸ਼ਤੇ ਜਿਹੜੇ ਪਾਕ ਦਾ ਗੁਨਾਹ ਤੋਂ ਪਾਕ ਨੇ ਕਮਜ਼ੋਰੀ ਤੋਂ ਪਾਕ ਨੇ ਆਵਾਜ਼ ਤੋਂ ਪਾਕ ਨੇ ਖਤਾ ਤੇ ਕੋਤਾਹੀ ਤੇ ਗਫਲਤ ਤੋਂ ਪਾਕ ਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਚੰਗਾ ਉਹਨਾਂ ਅਜ਼ਾ ਹੈ ਇਹ ਪਾਕੀਜ਼ਾ ਫਿਤਰਤ ਦੇ ਮਾਲਕ ਜਿਹਨਾਂ ਦੀ ਬੁਨਿਆਦੀ ਪਾਕੀਜ਼ਾ ਫਿਤਰਤ ਫਰਿਸ਼ਤੇ ਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਲਿਆ ਕੇ ਆਦਮ ਦੇ ਸਾਹਮਣੇ ਸਜਦਾ ਕਰਾਉਣਾ ਇਹ ਹੈ ਵੀ ਜਮੀਨੇ ਗ੍ਰਾਮੀ ਕਾਇਨਾਤ ਗ੍ਰਾਮੀ ਨੇ ਆਪਣੇ ਮਹਿਬੂਬ ਦੀ ਅਫਸਰੀਅਤ ਆਪਣੇ ਮਹਿਬੂਬ ਦੀ ਅਜ਼ਮਤ ਆਪਣੇ ਮਹਿਬੂਬ ਦਾ ਵਕਾਰ ਆਪਣੇ ਮਹਿਬੂਬ ਦਾ ਅਰਫ ਹੈ ਆਲਾ ਮਕਾਮ ਦਿਲ ਨਵਾਜ਼ ਦਾ ਇਜ਼ਹਾਰ ਸੀ ਕਿ ਜਿਹਦੇ ਮੱਥੇ ਵੀ ਨੂਰ ਹੋਵੇ ਉਹਦੇ ਅੱਗੇ ਵੀ ਫਰਿਸ਼ਤੇ ਸਲਾਮੀਆਂ ਕਰਦੇ ਆ ਮੇਰੇ ਲੋਕ ਭੇਜਣਗੇ ਫਰਿਸ਼ਤੇ ਸਵਾਲ ਕਰਦੇ ਨੇ ਤੂੰ ਇਬਾਦਤ ਇਬਾਦਤ ਦੀ ਕਮੀ ਆਈ ਕੋਈ ਨਹੀਂ ਆਈ 6 ਕਰੋੜ ਸਾਲ ਤੇ ਮੈਂ ਕੀਤੀ ਹੋਰ ਕੀ ਕਰਾਂ 6 ਕਰੋੜ ਸਾਲ ਦੀ ਇਬਾਦਤ ਜਿਹੜੀ ਹੈ ਉਹ ਕਿਹੜਾ ਵੱਡਾ ਅਨਹਿਤਾਈ ਸੰਗੀਨ ਜੁਰਮ ਹੈ ਜਿਹੜਾ ਨਾ ਕਾਬਲੇ ਮਾਫੀ ਇਹ ਅਗਰ ਪੱਲੇ ਬਣੋਗੇ ਤਾਂ ਬੜੀ ਬੜੀ ਬਰਕਤ ਹੋਏਗੀ 6 ਕਰੋੜ ਸਾਲ ਦੀ ਇਬਾਦਤ ਦੇ ਬਦਲੇ ਉਹ ਕਿਹੜੀ ਇਤਨੀ ਵੱਡੀ ਗਲਤੀ ਹੈ ਜਿਹਦੇ ਤੇ 6 ਕਰੋੜ ਸਾਲ ਦੀ ਇਬਾਦਤ ਤੇ ਪਾਣੀ ਫਿਰ ਗਿਆ ਤੇ ਲੰਘਦਾ ਕਿਆਮਤ ਤੱਕ ਮੁਕੱਦਰ ਬਣ ਗਿਆ ਸਿਰਫ ਇਹੀ ਗੱਲ ਕੀ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਕਿ ਰੱਬੇ ਕਾਬਾ ਤੇਰੇ ਅੱਗੇ ਜਿਹੜੀ ਜ਼ਮੀਨ ਝੁਕਦੀ ਹੈ ਉਹ ਰਿਜ਼ਰਵ ਹੈ ਉਹ ਬੰਦੇ ਅੱਗੇ ਨਹੀਂ ਝੁਕਣੀ ਚਾਹੀਦੀ ਤਿਲਕ ਲਗਾ ਕੇ ਪੱਥਰ ਸੱਜੇ ਕਰਕੇ ਭੂਤ ਰਮਾ ਕੇ ਅਸੀਂ ਤੇ ਨਿਧਾਨ ਕਰ ਰਿਹਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਤੇ ਮਾਫੀ ਹੋ ਜਾਏ ਮੇਰੀ ਗਲਤੀ ਕਰ ਦਿਓ ਬਾ ਖੁਦਾ ਦੀਵਾਨਾ ਬਾਦ ਉਸ ਦਾ ਬਾ ਹੁਸ਼ਿਆਰ ਬਾਦ
میری غلطی کر دو تو میں معاف کر دینا، پوجا بھی دینا، میں مندر بھی رکھے، میں پہچانس بھی رکھے، میں گستاخیاں کرتے بھی رکھے، میں بہت رواندے بھی میری دنیا چلے، میرے پانیاں نو سجدہ کرن والے بھی میری دنیا چلے، سمندروں کے سامنے بھی سجدہ ریز ہونے والے میرے سامنے نے، سورج کے سامنے بھی جھکنے والے میں برداشت کیتے، جنہوں کے سامنے بھی لکڑی کے خدا نہ میں برداشت کیتا ہے، میں رزق بھی دیتا ہے، میں روزی بھی دیتی ہے، اے رب تمام دنیا کی گرفت کیوں ہے؟ اگر یہ بڑا خرچے ہے، یہ بڑا خطرناک ہے، یہ پہنا آدم کا بنا کے محمد کا نور نشانہ بنا کے دوستا کیا صلی اللہ علیہ وسلم۔ دو سارے گرامی جو شخص کلمہ مارنا
میرے نبی کا پڑھے اور پلو ماں سارا کرنا حضوری دنیا کائنات تین سال اگے چلیں گے کریم آل ساتھ فرمایا دنیا کائنات جی میں آ بھی چاہا آدم علیہ السلام چاہ رہا میرا بھی کوئی سنگ ہو گیا قدرت کی چاہ کہ میرا بھی وہ بھی بدلے میں سے جس کے بدلے میں پہچانا گیا میں اللہ کریم محفوظ رکھے گا گھر والے جناب آدم علیہ السلام کا گھر گھر میں مضبوط رہے میں رب ہی چاہے کوئی ہو جا آ جاؤ فر کے میرے نام ملا دے